تعلقي ڇاڇري جي شهر ڪائنٽيو جي government boys main primary school جي مرمتي ڪم ۾ ناقص مٽيريل جي استعمال خلاف مقامي رهواسين مٺي جي ٺيڪيدار وڪرم مهيشوري خلاف سخت احتجاج ڪيو آهي. ان موقعي تي شهرين ميڊيا آڏو دانهيندي چيو ته. ريتي ڪي جگه پي چلائي هي واري چلائي هي ساري دو نمبر ڪا ڪام ڪيا اينٽ جو چلائي هي يو دو نمبر ڪي 20 سال جي پراني چلائي هي اس ني يو لو بي چلايا هي قلعي ۾ وزن هي ايڪ فٽ ۾ وزن هي ڪلو اس ڪي جگه ۾ 550 گرام چلايا هي سارا دو نمبر ڪام چلايا هي اس ني. سيٽ پراني هي چوڪي پراني هي لو سارا پرانا هي يه وڪرم مهيشوري هي مٽي والا. شهرين ڊپٽي ڪمشنر ٿرپارڪر سميت نيب ۽ اينٽي ڪرپشن اختيارين کان مطالبو ڪيو آهي ته government boys main primary school ڪائنٽيو جي مرمتي ڪم ۾ سرعام ناقص مٽيريل جي استعمال جو سخت نوٽيس وٺي ميٽي جي ڪرپٽ ٺيڪيدار وڪرم مهيشوري خلاف سخت قانوني ڪارروائي ڪئي وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وسيع ڪيو ويندو. انصاف کپي انصاف کپي غريبن جو انصاف کپي.